السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ جھوک ٹی وی کا وعدہ ہے ہر خبر سب سے پہلے آپ تک۔ تو آئیے چلتے ہیں آج کی اہم خبروں کی طرف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ مرکزی تنظیم تاجران دے مذاکرات کامیاب ہووݨ دے موقع دے اتے ملتان دے وچ مٹھائیاں تقسیم کیتیاں ویندیاں پئین۔ جناب، مرکزی تنظیم تاجران دے عہدیداران ہک ٻئے کوں مٹھائیاں اور پھلاں دے ہار پویندے پئن۔ حاجی ساݙے نال موجود ہن حاجی شیخ جاوید صاحب، مرکزی صدر ہن جنوبی پنجاب دے تنظیم تاجران دے۔ انہاں کولوں ڄاݨدے ہیں کہ کیا انہاں نال مذاکرات طے پائن اور حکومت نے کیڑھی کیڑھی ڈیمانڈ ہے جیڑھی تہاݙی منی ہے، انہاں کولوں ڄاݨدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بسم اللہ الرحمن الرحیم۔ آج جو سب سے ہمارا پی ایس او کو جو مطالبہ تھا وہ منظور ہو گیا، اس کو مؤخر کر دیا گیا۔ دوسرا ہمارا مطالبہ تھا کہ جو بجلی کے بلوں میں 5 سے 35 فیصد جو اس میں ڈالا جا رہا تھا انکم ٹیکس، وہ انہوں نے جو فائلر ہیں اس پر ختم کر دیا۔ اور میں کہتا ہوں اچھی بات ہے کہ جو نان فائلر ہیں ان کو پیسے دینے چاہیے اور فائلر بنیں، اس میں کوئی برائی نہیں ہے۔ اگر ہم انکم ٹیکس نہیں دیں گے تو ہم اس چیز کی مخالفت کریں گے کہ جو لوگ ٹیکس نہیں دے رہے یا ٹیکس نہیں دینا چاہتے ان کو چاہیے ٹیکس دیں، تاکہ جو ٹیکس دے رہے ہیں ان پر وزن کم ہو۔ یہ سارا وزن جو ٹیکس دے رہے ہیں ان پر پڑ رہا ہے۔ تو میں تو ان سے بھی کہوں گا کہ مہربانی کریں، اس کو ٹیکس دیں۔ انہاں دے تہاݙے جیڑھے وی مطالبات ہن او منن، تے کیا آکھسو ایں ٹائم حکومت کوں، کیا آکھسو عوام کوں، کیا آکھسو تاجر برادری کوں، کیا آکھسو؟ دیکھیں جی، میں تو یہی پیغام دوں گا کہ جس طرح حکومت نے عوام کے لیے ڈنڈا اٹھایا تھا، ہم نے اپنے تاجروں کی سپورٹ کے لیے اور ان کے کاروبار کے لیے ایک آواز اٹھائی تھی، تو حکومت کا ہم شکریہ ادا کریں گے کہ انہوں نے تاجروں کی بات کو ایکسیپٹ کیا اور یہ جو بلا فضول کے انہوں نے ٹیکسز لگائے تھے، اس کو واپس لیا۔ تو الحمدللہ تاجروں کے لیے پہلے بھی مرکزی تنظیم تاجران پاکستان تاجروں کی بیک کے اوپر کھڑی ہوئی ہے اور الحمدللہ آئندہ بھی کسی بھی حال کے اندر مرکزی تنظیم تاجران پاکستان تاجروں کے لیے ہمیشہ کھڑی رہے گی۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، گفتگو تھیندی پئی ہے تنظیم تاجران۔ جی ناظرین، ساݙے نال موجود ہن ندیم شیخ صاحب، جیڑھے کہ تنظیم تاجران دے نائب صدر ہن ملتان دے۔ انہاں کولوں ڄاݨدے ہیں کہ ماشاءاللہ ہک بڑی وݙی کامیابی تہاݙی تنظیم کوں ملی ہے۔ کیا آکھسو ایں موقع دے اتے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں اس موقع پہ یہ کہنا چاہتا ہوں آپ سے کہ ہماری تنظیم نے بہت، تقریباً 2 مہینے سے اس معاملے کو آگے لے کے گئی ہے اور اس معاملے پہ بہت ورک کیا ہے اور ہمارے دوستوں نے ہمارے ساتھ پورا تعاون کیا ہے۔ اس میں خواجہ سلیمان صدیقی صاحب نے، چیئرمین مرکزی تنظیم تاجران، انہوں نے ماشاءاللہ اس میں انت تک محنت کی ہے۔ تمام پاکستان کے تاجروں کو انہوں نے اکٹھا کیا، ملتان میں انہوں نے اس بارے میں اس ورک کو اچھا لیکن بھائی جان، بہت بڑا ہک مسئلہ ہے، یقیناً اے ہک مسئلہ نہیں بلکہ پورے پاکستان دے تنظیم تاجران دے تاجراں دا مسئلہ ہے۔ اور میں سمجھدا کہ تہاݙی ہک بہت بڑی فتح تھئی ہے اور ایں حکومت دے کولوں فتح دی امید رکھݨا بہت مشکل ہے، لیکن ول وی چلو دیر آیا درست آیا۔ تاجر کیونکہ ساݙے ملک دی ریڑھ دی ہݙی دی مانند ہن، تاجر کیونکہ اے بزنس مین ہن، تاجراں دی وجہ کر کے تجارت چلدی ہے۔ اگر اساں حکومتاں اگر تاجراں دے نال ٹکراوݨا شروع کر ݙیسن تے ملک جیڑھا ہے اوندا پہیہ رک ویسی۔ لیکن بڑی وݙی کامیابی ہے، اے ذرا سمجھ نہیں آئی کہ ایویں چند ݙیہاڑاں دے وچ کیویں مطلب ایندے تے کامیابی تھئی۔ دیکھیں، میں آپ کو ایک بات بتاؤں کہ اس ٹائم گورنمنٹ اور عوام میں یوں سمجھ لیں ایک کلیش پیدا ہو رہا ہے مہنگائی کی وجہ سے۔ مہنگائی اتنی حد تک بڑھ گئی ہے کہ گورنمنٹ کو بھی پتہ ہے کہ تاجر باہر نکل آئے تو حالات زیادہ خراب ہو جائیں گے، کیونکہ تاجروں نے، جو مرکزی تنظیم تاجران ہے اس کے صدر ہیں چوہدری کاشف صاحب، انہوں نے ایک اعلان کیا ہے 27 ستمبر کو اسلام آباد میں دھرنے کا، اور دھرنے کا وہ اعلان تھا جو غیر معینہ مدت کے لیے تھا۔ اس سے ایک اگر تاجر باہر نکل آتے تو ماشاءاللہ یہ تھا کہ تاجر دوبارہ وہاں سے اٹھتے نہیں جب تک گورنمنٹ اپنے مطالبے۔ لیکن حالی نہ دھرنا شروع تھیا، کجھ وی نہ تھیا، ہک کنونشن ملتان دے وچ تھیا تے اوں توں بعد حکومت سمجھ گھنو کہ پیراں بھار ٻہہ ڳئی ہے۔ مطلب، میں ایہا ڳالھ سمجھ نہیں آندی اور ساکوں کیا پورے ملک دے لوگوں کوں سمجھ نہیں آندی کہ تنظیم تاجران دے کولوں اے مطلب کیڑھی ایسی گدڑ سنگھی ہے۔ میں پہلے حاجی جاوید صاحب کوں وی سوال کیتا ہے۔ بھائی جان، بات یہ ہے کہ کوئی اس میں گدڑ سنگھی نہیں ہے، اللہ کا کرم ہے، تاجروں کی یونٹی ہے، تاجر متحد ہیں۔ مرکزی تنظیم تاجران کے جتنے بھی عہدیدار ہیں، الحمدللہ وہ ایک پلیٹ فارم پر اکٹھے ہیں۔ اور الحمدللہ، الحمدللہ، یہی ہماری کامیابی ہے۔ اور گورنمنٹ نے بھی اسی وجہ سے کہ یہ تاجر وہ ہیں حقیقی جماعت جو تاجروں کی ہے، مخلص جماعت ہے، جو لوگوں کے دلوں میں ہے، جو پورے پاکستان میں لوگوں، تاجروں کے دلوں میں ہے، وہ اگر تاجر جماعت اگر باہر نکل آتی تو انشاءاللہ، انشاءاللہ اس سے زیادہ اور مزید معاملات جتنے بھی تھے تاجروں کے، وہ منوا کے انشاءاللہ باہر واپس آتی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال ٻئے وی لوگ موجود ہن، اساں کوشش کریسوں انہاں نال ڳالھ۔ جی ساݙے نال موجود ہن حاجی شیخ جاوید صاحب، مرکزی صدر ہن جنوبی پنجاب دے، تنظیم تاجران دے۔ انہاں کولوں ڄاݨدے ہیں کہ کیا انہاں نال مذاکرات تھئے پئن اور حکومت نے کیڑھی کیڑھی ڈیمانڈ ہے جیڑھی تہاݙی منی ہے، انہاں کولوں ڄاݨدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بسم اللہ الرحمن الرحیم۔ آج جو سب سے ہمارا پی ایس او کو جو مطالبہ تھا وہ منظور ہو گیا، اس کو مؤخر کر دیا گیا۔ دوسرا ہمارا مطالبہ تھا کہ جو بجلی کے بلوں میں 5 سے 35 فیصد جو اس میں ڈالا جا رہا تھا انکم ٹیکس، وہ انہوں نے جو فائلر ہیں اس پر ختم کر دیا۔ اور میں کہتا ہوں اچھی بات ہے کہ جو نان فائلر ہیں ان کو پیسے دینے چاہیے اور فائلر بنیں، اس میں کوئی برائی نہیں ہے۔ اگر ہم انکم ٹیکس نہیں دیں گے تو ہم اس چیز کی مخالفت کریں گے کہ جو لوگ ٹیکس نہیں دے رہے یا ٹیکس نہیں دینا چاہتے، ان کو چاہیے ٹیکس دیں، تاکہ جو ٹیکس دے رہے ہیں ان پر وزن کم ہو۔ یہ سارا وزن جو ٹیکس دے رہے ہیں ان پر پڑ رہا ہے۔ تو میں تو ان سے بھی کہوں گا کہ مہربانی کریں، اس کو ٹیکس دیں۔ اور دوسری سب سے بڑی بات یہ کہ مرکزی تنظیم تاجران کی یہ دوسری بڑی کامیابی ہے۔ یہ میں سمجھتا ہوں اللہ کا کرم ہے ہم پر، نبی پاک کا صدقہ کہ اللہ پاک نے ہمیں کامیابی دی۔ اور chairman F B are, member F B are, جن لوگوں نے بھی تعاون کیا، ہم ان کا بھی شکریہ ادا کرتے ہیں اور ان سے یہ ایک اپیل کرتے ہیں، کوئی بھی معاملات ہیں، اگر آپ تاجروں سے بیٹھ کر اس کو مذاکرات سے حل کر لیں گے تو کبھی بھی آپ کو ایسی پریشانی نہیں ہوگی۔ حاجی جاوید صاحب، ہک سوال ہے کہ تنظیم تاجران کولوں کیڑھی ایسی گدڑ سنگھی ہئی کہ چند ہی ݙیہاڑاں دے وچ بہت بڑا ہک معاملہ، اور کیونکہ تبدیلی دی حکومت، پی ٹی I دی حکومت کولوں ٻہوں سارے لوگاں نے بڑی ساریاں کوششاں کیتیاں، لیکن اڄ تک کہیں دے مذاکرات کامیاب نہیں تھئے۔ لیکن چند ݙیہاڑے پہلے تہاݙا ملتان دے وچ ہک کنونشن ہویا، اوندے وچ تساں اعلان کیتا 27 تاریخ دا، اور اڄ غالباً میرے خیال ترے ݙیہاڑے نہیں گزرے، ترے ݙیہاڑاں دے وچ کامیابی ذرا میں ڄاݨنا چاہساں۔ رضوان بھائی، اس میں کوئی گدڑ سنگھی والا عمل نہیں ہے۔ اس میں سب سے بڑا عمل ہے میرے اللہ پاک کا۔ یہ اللہ پاک کی کرم نوازی ہے اور پنجتن پاک کا صدقہ، ہم ان کا صدقہ مانگتے ہیں اور یہی ہماری مدد ہے۔ اور اسی مدد سے اللہ میاں ہمیں کامیاب، ہم نیک نیتی سے، صدق دل سے تاجروں کی خدمت کر رہے ہیں۔ ہمارا کوئی دوسرا مشن نہیں ہے، نہ ہم گورنمنٹ کے خلاف جانا چاہتے ہیں، نہ ہم گورنمنٹ کی مخالفت کرنا چاہتے ہیں۔ میں تو اب پھر یہی کہوں گا کہ ان کا بھی شکریہ ادا کرتا ہوں، گورنمنٹ نے ہمارے مطالبات بڑے احسن طریقے سے مان لیے اور اس کو مؤخر کر دیا۔ اور میں پہلے بھی آپ سے کہہ چکا ہوں کہ آئندہ بھی گورنمنٹ کو چاہیے کہ حقیقی تاجر نمائندوں سے۔ ہاں، حاجی جاوید صاحب، ایں موقع دے اتے جھوک ٹی وی اور جھوک ٹی وی دی تمام ٹیم تہاݙی کامیابی تے تہاکوں مبارکباد پیش کریندی ہے۔ تساں ساݙے تاجر بھراواں کوں، پورے پاکستان دے وچ تنظیم تاجران دے ماشاءاللہ عہدیداران موجود ہن، کیا آکھسو انہاں کوں؟ میں یہی ان سے مطالبہ کروں گا کہ جو لوگ ٹیکس نہیں دے رہے، وہ برائے مہربانی اپنا ٹیکس دیں۔ تھوڑا دیں، زیادہ دیں، ٹیکس ضرور دیں، اس سے ملک چلانے میں آسانی ہوگی۔ ہم بھی چاہتے ہیں کہ گورنمنٹ کا ساتھ دیں، اور جو لوگ ٹیکس نہیں بھر رہے، وہ ٹیکس دیں۔ ٹیکس تو ہر چیز میں دے رہے ہیں۔ اگر وہ فائلر ہو جائیں گے تو گورنمنٹ کو آسانی ہے۔ جو گورنمنٹ ہمارے پر ایک لیبل لگاتی ہے کہ تاجر ٹیکس چور ہے، کل کو ہم کہہ سکتے ہیں کہ ہر تاجر ہمارا فائلر ہے اور وہ ٹیکس دے رہا ہے، تھوڑا زیادہ جو بھی دے رہا ہے، تو کم از کم ہم گورنمنٹ سے یہ مطالبہ ہمیشہ کرتے ہیں اور جنگ کرتے ہیں کہ ہمارا تاجر، اور گورنمنٹ ہمیشہ ہمیں کہتی ہے کہ تاجر چور ہے، تو کل کو ہم اپنے تاجر کو اور ان کا مقدمہ لڑ سکتے ہیں کہ ہمارا تاجر ٹیکس دے رہا ہے۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے ہن حاجی جاوید صاحب، جنوبی پنجاب دے، تنظیم تاجران دے جنوبی پنجاب دے صدر ہن۔ بہت شکریہ، بہت مہربانی۔ پاکستان دی، اور تنظیم تاجران دے کجھ مطالبات ہن جیڑھے حکومت نے بڑے احسن طریقے دے نال، بڑے آسان طریقے دے نال قبول کر گھدن۔ ناظرین، ڳالھ ہے کہ کوئی وی مطالبہ ہووے، ڈائیلاگ دے ذریعے حل تھیندا ہے، اور تنظیم تاجران نے کوشش کیتی ڈائیلاگ دے ذریعے اپݨے معاملات منواوݨ دی، اور حکومت نے تسلیم کیتے۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ ایسے ڈھیر سارے پروگرام ݙیکھݨ واسطے تساں جھوک ٹی وی وسیب دی آواز دے نال جڑے رہسو۔ جھوک ٹی وی HD، جھوک ٹی وی وسیب دی آواز۔ تہاݙا اپݨا چینل جھوک ٹی وی وسیب دی آواز اور جھوک ٹی وی HD۔